سائين صلي الله عليه وسلم جا جيڪي انوارات ۽ ڪمالات صحابه ڏٺا، اها ته ڳالهه ئي نرالي آهي، پر مصطفيٰ توهان جي دنيا ۾ وڃڻ کان بعد 13 14 سو سال گذري چڪا آهن، پر اڄ به امت جي اندر ۾ اوهان جو عشق ۽ محبت آهي. هي مصطفيٰ جي نعت ئي برڪت آ جو الله سائين سڄي سنڌ ۾ گهمائي پيو ۽ تمام بهترين نموني سان دوست اسان کي محبتون ڏين پيا. دعا آهي ته الله تعالي انهي محبت ۾ زندگي گذاري ۽ جڏهن پاڻ به گهرائي ته اها ئي محبت ئي وڌي ڪري هجي. دوستن مون اصرار ڪيو هڪڙي منهنجي تمام گهڻي نعت مشهور جنهن اسان کي تمام گهڻي مقبوليت ڏني ته منهنجا سائين تنهنجي زلفن جو به رنگ ڪارو آ. جنهن ۾ شاهه سائين جا ڏوهيڙا به آهن. انشاء الله ٻڌي ڪري ايمان تازو ٿي پوندو. منهنجا سائين تنهنجي زلفن جو ڀي رنگ ڪارو آ. منهنجا آقا تنهنجي زلفن جو ڀي رنگ ڪارو آ. منهنجا سائين تنهنجي زلفن جو ڀي رنگ ڪارو آ. ساري قرآن جي حرفن جو ڀي رنگ ڪارو آ. منهنجا سائين تنهنجي زلفن جو ڀي رنگ ڪارو آ. رب رات جو قسم آ. تنهنجي زلفن جي ڪري. ڪائنات ڪيان ڪٺي. ڪائنات ڪيان ڪٺي ته به نه ٿي پڄي پر منهنجو محمد مٿي ئي مٿي. هرسجي پون حورون پريون رڳو نيڻ کڻي جو ڏسي پر منهنجو محمد مٿي ئي مٿي. ساري دنيا جي يوسف ٿي پوي پوء به نه ٿي پڄي پر منهنجو محمد مٿي ئي مٿي. مسڪين عيوض ڪيڏو ته حسين آ ذڪر هي ڀل ڪوئي ٻئي جهان کٽي ته به منهنجو محمد مٿي ئي مٿي. کنيو رب رات جو قسم آ تنهنجي زلفن جي ڪري ڇو ته راڻا رات جي پهرن جو ڀي رنگ ڪارو آ ڇو ته راڻا رات جي پهرن جو ڀي رنگ ڪارو آ منهنجا سائين تنهنجي زلفن جو ڀي رنگ ڪارو آ. طور سينا کي تجليء ساڙي هو سياهه ڪيو. کي تجليء ساڙي هو سياهه ڪيو. اڃا تائين طور جي پٿرن جو ڀي رنگ ڪارو آ. اي معشوق دنيا جا هڪ پاسي. منهنجو مدني آقا هڪ پاسي. سڀني جون ٻوليون هڪ پاسي. منهنجي آقا جو ٻولڻ هڪ پاسي. يعقوب جي پياري يوسف لئه حيران زليخا هڪڙي هئي. يوسف جو نظارو هڪ پاسي، منهنجي آقا جو مرڪڻ هڪ پاسي. سائين سبحان الله رڳو ٻارڙا پيدا ڪن. ماشاءالله تان به لوئيون ويڙهي آيا هو ته وري. صفا نٿا. سبحان الله سبحان الله. اسان ڪيڏي منزل ڪري خيرپور کان هتي پهتا آهيون سائين. هڪڙي هوندي آهي ٻڌ ٻي هوندي آهي سڌ ڀلا. لوئيون سڪ ڪري جو ويٺا هئو ته وري چڙو ئي ڪوندا هئا. سبحان الله ڪيو. سبحان الله. توهان جي سامهون پيش ڪيان ٿو سبحان الله توهان کان ٻڌبي سائين. سبحان الله. ۽ ٽيبل به خالي پئي آهي. موبائل پري. سبحان الله. ها سسئي پنو پو وڇڙيا، پر اويس محمد ڏٺو ئي نه هو. سبحان الله. سسئي پنو پو وڇڙيا، پر اويس محمد ڏٺو ئي نه هو. سسئيء جا سڏڙا هڪ پاسي، هوڏي اويس جو تڙ پڻ هڪ پاسي. سبحان الله. مدينه کي تجليء ساري هوشيار ڪيو. اڃا تائين دور جي پٿرن جو ڀي رنگ ڪارو آ. منهنجا آقا تنهنجي زلفن جو ڀي رنگ ڪارو آ. لکي عبدالرحيم لکي ته ڇا جي لکي. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه مصطفيٰ سائين جي عشق ۽ مديني پاڪ جي باري ۾ واهه جو شعر لکيا. چي آئون پنهنجي پرين ڏي پيرين پنڌ هلندياس، جي پيرن پنڌ ڇڏي ڏنو ته گوڏن ڀر گڙڪندياس، گوڏن گڙڪڻ ڇڏي ڏنو ته ٺوٺين ڀر ٺڙڪندياس. ٺوٺين ٺڙڪڻ ڇڏي ڏنو ته چيلهه ڀر چرندياس، چيلهه چرڻ ڇڏي ڏنو ته سيني ڀر سرڪندياس. سڀ ڏونگر ڏري آئون چوٽيء تي چڙهندياس. سڀ ڏونگر ڏري آئون چوٽيء تي چڙهندياس. سيد لال لطيف چوي، جي مليا ته ملندياس، نه ته گهوري جان جتن تان. رحيم لکي ته ڇا جي لکي. خود انسان جي اکڙين جو ڀي رنگ ڪارو آ. منهنجا سائين تنهنجي زلفن جو ڀي رنگ ڪارو آ. ساري قرآن جي حرفن. جو ڀي رنگ ڪارو آ. ثناگر سڀ ثنا تنهنجي نبي سائين ڳائن پيا. ثناگر سڀ ثنا تنهنجي نبي سائين ڳائن پيا. کوڙ دنيا مان لڏي ويا وري ٻيا ٻڌائن پيا. ثناگر سڀ ثنا تنهنجي نبي سائين ڳائن پيا.